درود بیننده‌های گرامی تلویزیونی بهارستان با آزمایشگاه ما خوش آمدید. طوری که شما مشاهده کردید برنامه تجربه است منظور شما و امروز من بنظیر آماده‌ام به شما تجربه های جالب و شوق‌آور را نشان بدهم. بیننده‌های عزیز طوری که ما می‌دانیم تجربه ها هم فیزیکی و هم شیمیایی می‌شوند و تجربه های شیمیایی از تجربه های فیزیکی بیشتر فرق میکنند که آنها مشکل تر می باشند و بیشتر با الیمنت های شیمیایی اجرا می شوند که فقط با کلان سالان شما می توانید آن را اجرا کنید. اما تجربه های فیزیکی خیلی ساده و آسان می باشند که شما کودکان می توانید آن را به کمک کلان سالان در شرایط خانه اجرا کنید. و در برنامه امروزه نیز من می خواهم به شما یک تجربه فیزیکی را نشان بدهم که شما در شرایط خانه می توانید آن را اجرا کنید زیرا از موادهای خیلی ساده و دسترس اجرا می شود. در این تجربه با ملازم است ظرف پلاستیکی، قیچی و پفک. انا از همین سه مواد ساده ما تجربه اجرا می کنیم. بیننده های عزیز برنامه امروزه خیلی جالب است زیرا که ما هم تجربه اجرا می کنیم و هم تجربه ما به مثل چشم بندی می باشد. اکنون بیایید زود تجربه را اجرا می کنیم و می بینیم که این چگونه تجربه است. بیننده های عزیز من ظرف کلانتر را استفاده بردم تا که تجربه خوبتر اجرا شود. شما نیز می توانید از ظرف های کلانتر استفاده برید. پفک را به داخلش می اندازیم. انا همین خیلی محکم می کنیم. اکنون بیایید پفک را دم می دهیم و می بینیم که پفک در داخل ظرف دم می شود یا نه. انا ببینید بیننده های عزیز پفک در داخل ظرف دم نمی شود. این علاقه معلوم است زیرا که داخل ظرف هوا دارد و نمی گذارد که پفک دم شود. ما باید تجربه را اجرا کنیم و باید کاری کنیم که پفک دم شود. اکنون ما باید در پایان ظرف یک سوراخی کنیم. من سوراخی را با قیچی می کنم. بیننده های عزیز وقتی که شما با قیچی سر و کار دارید حتما احتیاط کار باشید. انا همین خیلی می گیرم و با قیچی پایان ظرف را سوراخ می کنم. من در ظرف با قیچی یک سوراخی کردم. ببینید قیچی دیگر به ما لازم نمی شود. ما آن را یک طرف می گذاریم. اکنون بیایید پفک را دم می کنیم و می بینیم که حاضر پفک دم می شود یا نه. انا ببینید پفک را دم کردیم و پفک در داخل ظرف دم شد. لیکن ببینید من همان سوراخی که کردم آن را با دستم محکم کردم. زیرا ببینید اگر من سوراخی را باز کنم پفک به حالت اولش برمیگردد و باز آن را پف میکنم. ببینید وقتی که من پفک را دم میکنم سوراخی را با دستم محکم میکنم. در اول نه، من اول دم میکنم و بعد با انگشتم سوراخی را میدارم. انا همین طور. بیننده های عزیز ببینید پفک در داخل ظرف دم شد ولی از اینجا ما میبینیم ما سوراخی پفک را میبینیم که چطور هوا میرود ولی پفک به مثل اولش بر نمیگردد. اما اساس تجربه ما این نیست. چطوری که من گفتم این تجربه به مثل چشم بندی میباشد. بیاید اکنون آن را من به شما نشان میدهم. در اول من به شما نشان میدهم و بعد سر این را میگویم. من طوری میکنم که با دستم انا همین خیل به پفک نزدیک میکنم. ببینید وقتی که من با دستم به پفک نزدیک کردم پفک کمی خرد میشود. انا باز خردتر شد.
зарф низ ба мисли аввалаш баргашта истодааст. пуфак хеле хурд шуд. ана ин ҷо бубинед, пуфак ба мисли аввалаш баргашт. биёед як бор дигар барои хубтар фаҳмидани ин таҷриба ман ин чашмбандиро иҷро мекунам. тавре менамояд ки ман бо дастам ба пуфак ягон таъсир расонда истодаам. бубинед, тавре менамояд ки ман бо дастонам пуфакро хурд карда истодаам. аммо дар ҳақиқат ин тавр нест. нақши асосиро дар таҷрибаи мо ана ҳамин сурохие ки мо кардем мебозад. вақте ки ман пуфакро пуф мекунам, чӣ тавре ки мо гуфтем, ман сурохиро бо дастам маҳкам мекунам. бубинед, вақте ки ман дастамро наздик меорам, ман бояд каме ана ҳамин ангуштамро бардорам, то ки ҳаво аз зарф барояд. дидед? вақте ки ман дастамро наздик мекунам, каме ангуштамро аз сурохӣ мегирам, то ки ҳаво барояд ва пуфак хурд мешавад ва тавре менамояд ки ман бо таъсири дастам пуфакро хурд карда истодаам. дидед чӣ хел таҷрибаи ҷолиб аст. акнун таҷрибаро иҷро кардем, биёед сабаби онро мефаҳмем ва сабаби ин таҷрибаро ҳозир пешниҳоди шумо мекунем. бо диққат бошед. вақте ки мо поёни зарфро суроғ карда пуфакро пур аз ҳаво кардем, фишори дохили зарф иваз намешавад ва пуфак пур аз ҳаво мемонад. вақте ки суроғро боз мекунем, ҳаво ба дохили зарф даромада пуфакро тела медиҳад ва ҳавои пуфак кам мешавад. азбаски мо боз кардан ва маҳкам кардани суроғро нишон надодем, ин таҷриба мисли чашмбандӣ ба назар мерасад. ана сабаби ин таҷрибаро низ фаҳмидем. дидед бинандаҳои азиз, шумо дар ин барнома ҳам иҷро кардани як таҷрибаи ҷолибро ёд гирифтед ва ҳам мо тавонистем аз ин таҷриба чашмбандӣ созем. шумо метавонед ин таҷриба ва ё ин чашмбандиро ба додару хоҳараконатон, ба дӯстонатон ва ба падару модаратон нишон бидиҳед. онҳо ҳам аз шумо як таҷрибаи хеле сода ва ҷолибро меомӯзанд. акнун дар ин ҷо ман низ бо шумо хайру хуш мекунам. то барномаи дигари таҷриба бо таҷрибаҳои нав ва ҷолиб. хуш бошед.